السلام عليكم، شلونكم شباب؟ شخباركم؟ وياكم سعاد. اليوم راح نلعب، ما نلعب ماينكرافت. اليوم راح اعلمكم شلون تسوون server نفس ما قلت لكم. فامس ما صورت اعلمكم شلون لان صارت مشكلة بالنت، وباكر ان شاء الله انشر العالم الجديد. هذا لقيت صندوقين غير ذاك، لقيت ذنيك الثنين، لقيتهم قدامكم، يمكن اثنين مدري واحد. باكر اصور سلسلة ثانية من ال server الجديد. وشباب سميت هذا ال server الجديد، واراويكم ايش لقيت بالصناديق. ايش تتوقعون شباب؟ ايش تتوقعون لقيتوا؟ كتبوا بالتعليقات ايش تتوقعون، يعني كتبوا بالتعليقات ايش طلعتكم بالصندوق، ايش طلع لي بالصندوق. طبعا شباب، اول شي تغير اسمك من هنا. هذه سميه dragon بالانجليزي، دوس على هاي. طبعا شباب، هذه ال server اعلمكم، امسح على هاي. هذه هو شباب، هذه يعني كتبوا. راح امس حنا اكتب لكم اياه: betalbsg slash، هاي النقطة slash والنقطة نت. شباب، هذه تكتب هنا اي اسم تريده انت. راح اسميه dragon dragon dragon. فدوس save. شو الثاني شباب؟ شوية ثاني، شوية ثاني شباب، اعتقد اي صح. فندوس علي 1 2 3. طبعا شباب، انا عندي نت شوية قوي، بس شنو نلعب game واحد؟ لا، نلعب game، نلعب، خلنا نلعب game واحد، game واحد من هذا. اعتقد شايفين هذا game حلو، همين حلو، يحطوني بالزجاج فوق ويذبوني بس ما موت، فهاي الحرب حلوة. تذكرون ذاك الفيديو اللي قبله؟ تذكرون؟ فزت بيه بس انا عليك، فاذا افوزن يطلعوني. هذا ثاني قبل لا اطب، وين انا اروح العب هذا باركور بي باركور. وي جيت اطيح، والله يا شباب جيت اطيح. شلون انعودت، انعودت يا شباب، انعودت، انعودت يا شباب. صعدت صعدت صعدت. هاي ناس كلها تطيح مني، بس انا لا، بس انا لا. طبعا شباب، وصلنا احنا، وصلنا اول واحد، اول واحد، اول واحد، اول واحد. شباب، شو نسوي له؟ نسوي له وي، راح نرجع يم ذنيك هنا. وين؟ اي هنا نختار هذا البادي. شوفوا يا شباب، هذا هو ال gate، هذا النص، هذا يا شباب قدام النص، وهذا مالتي الزقير، هذا ابو الاصفر. خلينا نشوفه وياي. باعوا dragon، هذا قال لي dragon شباب، هذا قال لي dragon. نزلون نزلون شباب، حاطين لي wow diamond، بس ما استفاد منها وحدة. لازم يعطوني يا شباب اثنين ثلاثة. يعطوني أربعة أسوي بيها boot. ما هو هذا يا شباب. انزل هنا، اعتقد حاطين هنا، حاطين صناديق، chest plate هنا. هاي chest plate جاني. اوه يا شباب، بس اريدن اسهم، اسهم ما عندي، اسهم ما عندي، لا ما لقيت اسهم. ما لقيت اكل شباب، اكل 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 اكل. لقيت هذا، ليش ما اصير اخر هذا؟ بس المهم ناخذ السهم. نصعد نصعد نصعد، اصعد اصعد اصعد. نباوع خاف يغدرون. اي هذا شوف، كل ما اقول خاف يغدروني يغدروني. بس دروعي، بس دروعي، والله دروعي عاليات. تعال تعال تعال، ما عندي ما عندي. اوه راح يشد راح يشد، شوف شلون راح يشد. والله يعرف ما عندي يا شباب، راح يقمز علي، راح يقمز راح يقمز راح يقمز راح يقمز، ما يروح. اي تقرب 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 تقرب. لا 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 لا، وقع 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 يا شباب. كتلت لي واحد. روح الملتي حرامات كون كاتله هنا جاي يعطينا دروعه. هذا راح للنص. شوف ايش قد سوى، كتب سم سم بالعربي. فشباب ما عندي اسهم، لازم اروح للنص. نروح لهذا بكيف عندي اسهم. نحط هذه لا لا لا، وقعت وقعت وقعت. وين وقفت؟ زبالة وقعت، وين وقعت يا شباب؟ حسبالي وقعت. بلكت القى اسهم، بلكت القى اسهم خشب هواي، بلكت القى اسهم هنا. نخلصهن. دروعة، إن دروعة زينات. والله عندي خشب هواي. بابا صار الخشب. خلنا نصعد خلنا نصعد. وين شو اسمه، وين شلون نطلع يا شباب؟ غلقنا غلقنا غلقنا. هاي هي طلعت طلعت. شوف خاف واحد يغدر. هاي مالتي؟ شباب راح اغدر، اعتقد راح اروح لغاد، اعتقد اروح لغاد. نسوي روح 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 روح. بلكي تلقى هنا واحد ما عنده دروع. انا عندي عاويات، عندي بس chest plate وقبعة. نمشي. خلص الخشب، نشوف وين الخشب. خلص ال block، نحط الخشب. خشب نسوي يا شباب. هذه يهمني وانا وين رحت. اعتقد مات واحد، يقول اعتقد مات واحد يا شباب. لا بلكي تلقى اسهم. عندي bow بس ما عندي اسهم، جاي ادور على اسهم. اي وقعت شباب، ما عندي اسهم. سهم واحد، سهم واحد، سهم ماكو، سهم واحد. اي يلا سهم واحد، نقتلنا واحد. لازم اقتل واحد هو قادر. شباب ما يسقط. انا اكتب هنا، نشوف انا فريقي الاصفر يعني خرج. فزنا فزنا شباب، فزنا فزنا فزنا، خرجونا فزنا. قولوا ليش احنا فزنا؟ لان انا ما قتلوني اذا هم فازوا فريق الازرق. فيا شباب فزنا. هذا راح بس للنص صاحبي. يا شباب هنا وصلنا لنهاية الفيديو. اتمنى تحط لايك وتشترك بالقناة اذا ما مشترك، وتعليق حتى اشترك بقناتك. اتمنى تحطون لايك، فلازم تحطون لايك وتشترك بالقناة وتعطي تعليق حتى اعلق لك. مع السلامة.